سران کرزی جانور گئی مل کیا مل ختم بہت کر سران یتن بہ سران بہ سران کر پہ یتن بہ تاپہر دن سہن گئی نا گاش چرائے سی کیا پریشان نکات آج کر دپان سوری گام گھس گاش چرائے سی وی گھستن وی کیا کرو لگ جا نا وی سنجا سارے گام وی بنائے مے پھیرن ہمسائے کوڑی مے کیا کری سپیا بگو سی تمس بچپن پاپا سب کر لکھ کمس کت موجس لکھ نا مے کت کڑ موجس لکھ مے کر پی ایمس مگر مودیس ہوں چلک کہیں نو کیا گڑ پانے سوچ گڑ دکھ تھی غریب دیکھ شر مین یوتن ان مون سوچک دیکھ شر اچھا لسٹس کرنے یہ کام نینک زمین مکان ہاتھ ایک تیر سے دو شکار مکان لیٹرنگ تایت نیو ہون مر تایا مگر وزک سکول نیکی نا تو جانور گئی شی پائے سکول وتھن تو بہت سکول گا تو